يا ظروف ذا الوقت هيهات تقبل الخضعة. يا ظروف ذا الوقت هيهات تقبل الخضعة. هذا هو المختصر، هذا هو الموضوع. نفسي عزيزة وراسي دوم في رفعة، وهامتي للسماء واخضاعها ممنوع. إن كنت ضايق أبد ما صار لحد معه، وأقول مرتاح مهما داخلي موجوع. وأقول مرتاح مهما داخلي موجوع. غدا الحياة كلها يا صاحبي جزعة، الصبر فيها وجب واليسر به متبوع. لا حد هيمن ولا حد يكثر الزقعة، لأن الشدايد تبين من مشى مخدوع. لأن الشدايد تبين من مشى مخدوع. لجل الكرامة وثوب العز والرفعة، باصار على الوجه وابقى بالحياة مرفوع. الحرية باقية والصيت والسمعة، تبقى لذيك الأسد ما يختشي مسموع. تبقى لذيك الأسد ما يختشي مسموع. شوف الأسد لا نخيته جاك في سرعة، من هيبته كل شيء حوله يهرب مفجوع. شوف الأسد لا نخيته جاك في سرعة، من هيبته كل شيء حوله يهرب مفجوع. من هيبته كل شيء حوله يهرب مفجوع.